أزولا سوفي سوين فكرة النظام غير تزويل تقم فرجا لا جي اس كا لي سوبورتور جي اس كا. أزولا حكيم لا سلامك كم كتسيريض؟ أنا سلامك كم كتسير صبر الحمد لله. الحمد لله أمك كويس يظلي دليلي. بسم كان يظلي نهليك والله نهليك. والله. الله نروح مساعد ربي ثغراتين ونتجاورش باش نخدم ما لا بالون والله نفرح ما كنا الزواج. سبوي ما يناس تربع تقبل. ربي تربع تقبل أنا كراتوي. واه ترى بيان والله ترى بيان. كراتوي أصلا قرا كنا خلص ندير الماء كنا خلص خارص أصلا خلص يمشي لي ينس القهوة ينس. جمال ما ينس ما تفاصل. والله هذا وين؟ معليش صمتيني ومن بعد متى عدم سون بروبلام تكشم من سون بروبلام تكون زي تيكي. نورمال نوفاس حب مولودية ديالنا. إلي تيكي شحال يسوى لونطرا يظليو؟ كيلو واحد 40,000. 40,000 وي 40,000 تدوها. ومن بعد نكشم داخل. ومن بعد تحب مولودية ثاني كل أسخر وزن الحالة داخل. وي. أنا ماكش من ديالنا والناس الصغار ناس كي قد روح لشي وكذا كدورها. وي ومن بعد يسديونا كنا كيقرا كشي غادي كشم شيران لكن ظن ناس شرا كن اللي بدا كني دخلنا ناس سعودي ناس تغمر كي نوع تقام دنيا ظن. وي انا جيت نسيبورتي جياسكا هكذا لا ما تسيبورتيش واحد تسيبورتي من الهيه. فوالا ظن بعد سند يكون جروب صحاب مولوديه واحد لي زونفيرو ذي 50 يرسل. وي وسند تبقى مني كيدنا ويانا بايك كان خوا جياسكا مولوديه. والله صلاة نقول كنت ندير شنو قلت وسان هادشي بورتين تحايف وش خسرنا راه هادشي بورتين تحايف ولاش دا شو خدمان هذا طري بيان لكن سي بون ولاش دا شو خدمان ناس ما تسمو كل وقت يجي وسو وتوصل لك وراي نوال هادشي ما تسوى وحاجه كنت خساره طري بيان سي بيان فوالا ومن بعد لا نقول لك كي تسنى نكون داخلنا برامج. لا انا كي تسنى داخلنا ودبرنا على كل حال نتفرج الماتش تحايف لا شنو والله راه تروينا تروينا نهضر والله بزاف يطول حق ربي هذا من ورز مش طاقي بولي صحاب زاريش مشطوحه. بقى ثاني روح صغير. ولا والله ما زعما حتى ما 10 كيلو مع سخر نبقى لكن الشوارع انا سجلت ديرونجي غير بزاف ديرونجي غير من فيها كنينه هني اخذت البورطابل كينو غير خص هذه الجيب يحرص مليح باش التاليه لا تصنت شوف هكذا ومن بعد امد مالي التليفون فات يولها ريت يسول انا سيخسر يبغى شو خدمه معليش صنفيريا ما تزعم يطول شد دموها ما عرولاش مازالوا جايين بنا مليح تزعم يطول الله هذا السنه اللي حكوا لك شو عيان هي بوكو دونطرينمون فين كنا شادرين اذا هون فين كوني
يكونوا غير ذاك الشيء اللي ارواح زيدوا زمور فاش حيد الشمام فاش حيد الشمام يمكن لك شمام تما 10 كيلو ولا تروح فاش حد تروح خاطر يتشرب الوطولوط كل صحاب جيسكات زريع فاش حد تروح من الصباح الصباح نروح شويه زيك في السبعه غير نروح في السبعه من 10 كيلو ولا مي لومبيونس بيان لومبيونس بيان وين الديضه كويس سي بون اش قراو كان نكون داروا تفهمي تخضاني السيد خضاني والو بطري بيان حاشونات ديالنا كالشمات دخان تكيف انا شو دايا وي بطري بيان انا حبس لي لوطوروت نسافر بالي يلاه ولا ديال اللي هو داك شي داير خذ كونتاج نروح نقصو نبوي 8 فوركوتان وكان كطرس بلاص وي نبويثن نروح اشقر نحبس قبل بان كاسن نصب وبان الشطاح حاشا صحاب شوفور اللي كان من داخل وي لا لا وبعد خاطي وبعد الشطاح وبعد ساعتين وكذا باساجي ما رينا فوار كل سطاد وبعدني راس قال صبغرها وانت ما بنت سليل انا بنت سليل والله عارف نوزعت ذاك الشيء انا واحد دابو مشي لا انا بويثن والله نمشي كذا وكنا نتفرجوا كنتفرج زريع ولا بلا انا زيد بوشي تيجي غنيفه تيجي غنيفه ماشي لا ماشي الناس ماشي سيره بح طلازر ماشي سيره بح قارن لا ورباني خاطر ماشي سيره بح خاطر يوم مقرن يوم شافن يوم مرزقان وكل يوم حسن بطري والله يبارك هذاك التاول كرا التوغاش انكر واه ناس ذاك شو اسمها زوجها تفضل ناس اسمها زوجها ان شاء الله اقول يداوي من بعد سكايد نمرون ما تفضلوا فوتو الناس نخدم الى السيت نيت توتيزيس نخدم على بيبليسيتيس نخدم ان شاء الله ان شاء الله وبعد هناك نروح ولا نروح كان نوغال كان دار الرحمن ربي الزرع باش تربيه دار الحمار بي شغل ما دير خلهم تيجيو ما تلعب تيجيو البروشان مشاكل البروشان ماتش الجزائر بالك الدوغيد هنا كويس فيلمي كويس ماشي تخدم اللومبيون ان شاء الله والله هذا با بروبليم والله خاطر فاش تلقى شغل الفنان زاد ماشي تيكون لي شيبورت لكن يونا الدوغ ومن بعد ديال الوقت كاين الله غالب صباح وعلى طنجش ما يقدر نخرجوا كل يوم وي تسمى تيكون تمسفهم دار 40 مليون اساسا 50 تيكون تمسفهم دار 40 تاخذ 30 ابسوليومون الجهاز هذا تكون وديت كان على بينات ابسوليومون وي خاطر لا كان يزمنوا تدونا هذا قال شي سياق شغل زعما واش تضي ولا كيكب السيف ناشو بصح ومن بعد الله نسى دبا الجورنيه معليش تخسر تربح ناس يشاري من الشيء هذا عمرو يشاري من الشيء وي عمرني يشاري من الشيء تسلم في الله تسلم في الله والله ما يشاري من الشيء شيني دروش شيني شافي مالك نورمال هاكي قال لا خسران دير بوي حمليش زريع جنبه اي تبين ما دير ضعيف حقروا بس اروح سو حارق خاصش كفافه والله ترموي والف انت والف استاد ايش قرب على الصواد شايف انك وخا يتجامس يتقرا يجي كل شيء تقول له بالي كل شيء يروح يجي له الضل يروح وهم خاطر كاين اللي مزياصي اللي مزيا بري وهم ما يدينا ما صوت لي شي فنون يدينا ان قرب في كراش كثير تيك تخمص الضل يروح خاطر برك كالكولي الا كتكفونا بزوج لاني كفات الجوع نهار 4 طولة خاطر تشوفوا سليب غادي نجيو يشوفوش وكاف الزوج الماتش الوقت اللي تيري الماتش في الزوج يروح يدير بحسنا الصد ناسي هو كيلاقوني كيخلي روحها وانتورات ولكن يعني خمسة تيجا في شيشكا مور ديد لا جيسكا فوالا وهذا خسارة لا خسارة الدمو باك ايش اللي صافا كلي صافا الحمد لله اخلاق واش جديد والله راه كيدير السكينه والطفا كويس سيا والله دايره نقلع شويه برا لي بازينو دونك اطاسي دي سولن تريد ديكوفري اطاسي دي سولن الا خلاو ما نعاود غاس نسيو ولا ما بغانا نهضرن
فوالا بالك يعني تورا بدون تسوالن ديالنا باسكو الوقت كي تسوالن ويد يسوالن. ولا كاين الوقت فاش تفاصيل الساعه ترى انا ما في شويه كرهها ديرونجي يوم دكيا. معليش صنطي. والله كرهها صح كان. وحملها كي لقيت مدينه طونك بنادم 8 بنادم يشوف فاش يطيح هكاك ماشي 8 يساون ديرونجمون. معليش نكي جوسكا 9 jusqu'à 9h30 ça me dérange pas كي هو بغانا ديسيول يا با بروبليم. مي انا الدوزيام ميطوني ولاش الله غالب باين هكا. والله ولا بغا الدوزيام عيان ارسل بغي غردين حاشا كي تشال. ايوا عيان يا نو كنيفه بن خليفه يعني اكسكلود بن خليفه هذا عيان. لو انا اسمع يستاهل كارتولوجينيه. بيان سور يستاهل. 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 ولا راه مشيتي وفاروق الجاره الى اخره. والله لقى الله المرد بغا نديو 3 لي طاكو الزرير. والله المرد بغا نديو 3 ناقصين الماء ونحق ربي انا كي شغل تندير ريسك الزرير. وي. اتنتولا تنجلس مساك قسنطينه الوقت قسنطينه قرب ثوره داغون. وي ناوي. وراه ويقف حارس الزرير. سورتو في دوزيام مقارب. ابسوليومون انفاس اين يكتبوا دوينا اين يكتبوا دوينا معليش. ثورك ميداني معليش العقلان كنا نتساوى انا موز ما نخدم تنظيف باقي ثورة خطا لاف ما يروح طريق ثورة كنا يقراص وقاروا نقطه شو هاد الدنيا نروح نفرج نورمال نكسر الخيق ديك الزاينات ميدانويه ما توالينا كاكي وتوصلنا لها. وي زعما الناس تخدم اقلك تيناب خدمو تراكشيني كاين ثورة يقول لي حرقه ديال الخدمه وخدم غالا ولا هذا دار ولا شي الخدمه ناس هكا وي كاين اللي غيبولو غين وي فماش واقدين دونك خدام حملت وزمانه تنج ابسوليومون هي نشدها نولي لبيت الله جيسك نشدها تنولي طولا حق ربي العالمين وقرا سكوساكي الله يبارك ما شاء الله ردي خولي كيفاش يبارك يا ربي ملال والله الله يبارك يتغلى دكوينات ان شاء الله صباح ان شاء الله شادني ترى نقول ان شاء الله غادي في كاربيني لها صورس هكا غتبوح الجواب عند تهضرون تنميرتي ارس كذا انا المساوله ان شاء الله داكور ساعه الدمار اويا الدمار غادي يحكوا هم كيعاشوا السنه كاينين هكا كادو السنه بركان تنميرتي هكا صحيت الدمار ميرسي ماشي الدمار دم واحد شوف الدمار لكن نسوي صح تنميرتي يا حكيم روحي لنا. الو جمال سيفكيت لا عاود سيفو انا سلامك. الو هكا سميو تفضل مليح الصوت هكاكي سي بون. كيفاش فوالا جمال سيفكيت. جمال سيفكيت لا سلامك يا جمال كي السيد صبا. فوالا صبا علاش راه غيدير في الماتش جي اس كا بارادون يخسر الله جي اس كا مالوروزمون 2-0. يظل هناك Donc si Pala doit marquer un but, il y aura l'effondrement de la GSK. Ce qui s'est passé. Oui. Pourquoi Oui. On parle trop. Ça veut dire la direction, il faut qu'elle évite de faire des déclarations chaque semaine dans la compétition et tout. On parle trop d'ailleurs du Mainesi. Deuxièmement, c'est une jeune équipe fragile. Moi, si c'était moi, je parlerai plus du podium. On n'a pas une équipe de podium. Il ne faut pas se leurrer. Là, on a une jeune équipe. Il faut les faire progresser. On va jouer ça l'année prochaine. On a fait trop de pression, trop de déclarations. C'est jeune. Et puis la composante de l'équipe n'est pas suffisamment riche. On attaque, à part Hamron, il n'y a pas grand-chose. 10, absence du 10. Donc, c'est en construction, 50%. Il reste 50% du travail pour laisser cette équipe mûrir. D'ici l'année prochaine, on commence à demander des résultats. Donc, c'est ça qu'on dit la jour. On est trop pressé. Trop pressé, la première année. Mais vous avez le CSC qui est une excellente équipe, 12 matchs sont défaites avec la compétition africaine, la coupe.
Oui. Et le 16, il y a Steve qui va revenir. Il y a le parti problème. La GSK est une haze. Il y a trop de pression. Il y a des déclarations. Non, faut arrêter tout ça, les déclarations. هذه كل الديكلاسيون هكي الدنيا وتلحاجه بالك الا قد سمعت ميم ويا في السلن ملا غد ماس بالحسن محمد انسان يشوف لا كومونيكاسيون لا جي اس كان نياسم كان نتوالي مكلس سارتان ديريجون مكلس ان اونترتيان دون تيل جورنال إنا دولار والو سي با دي زونترتيان تسوينا وال سيناريو غاتستان اونترتيان سي با فري فوالا دونك لي جورنو سارتان جورنو يسوفي دام بونجور بونسوار ديال تطرد الناس ولا هكاكي دونك يا سارتان جورنو سارتان كورسبوندون هكاكي يخدمن نوتني سي بور فوندر يعني لو جورنال الو العسلامة غاني ودي سولان السلامة قدام واحد المهدي العسلامة كمهدي انت تسوى الله مهدي لكن سعيدة تجوز سعيدة فوالا تربية صافا الحمد لله يكشي صافا تربية الحمد لله قدام واحد الحمد لله امك ولا الماتش يضل صافا ولا لي سيكونس سيتو ولا جيتي اون روت دونك ولا غير داكور مي ولا بريباري فايدنا نيتو دونك دونك لو سوجي سي ابروبو دو لا ديفات كازلي فوالا لا ديفات كازلي لي رياكسيون نوان باش سوالام لا ديفات كونتر بارات لا رياكسيون دام واحد لا ديفات كونتر بارات وشاك دير pour moi c'était un match à 3 points comme tous les autres donc il faut pas s'enflammer s'alarmer كنقار absolument une défaite le Parade doit pratiquer un bon football لعب bien déjà même bien sûr même au match aller ils ont fait jouer Galou qui n'avait des illusions on leur est supérieur في الأساس absolument il faut dire ce qu'on est c'est une équipe en pleine construction et خاصني في كل وقت voilà l'équipe là j'ai quand même trop il y a quelques postes d'intro surtout l'attaque oui absolument et donc chaque دينا كاين pour moi critiquer هنا كاكو ساعه الحق باسكو لاعب الى قرا جديد يعني اما faut regarder شيك رقم الريتروفيزور ولا ندير لاني باسي à cette époque اني لا تقول ساكيني absolument il faut pas brûler les étapes لا في المنتيا من on n'a pas même pas les 36 points 30 matchs c'est ça qui déjà on a assuré le maintien mais pour la deuxième place la troisième place pour la première saison c'est bon absolument voilà donc il y a des clubs qui sont encore meilleurs que nous donc on peut pas bâtir une grande équipe en 6, 7, 8 mois il faut la stabilité mais les joueurs mais les staff techniques je vois que le projet a gagné avec un promis voilà donc voilà absolument il faut le faire le waqt on est deuxième pas mal le chemin est encore long déjà oui voilà donc il faut pas les critiques il faut pas mettre trop de pression à les joueurs avec des jeunes نكمل لا سيزون ان شاء الله اللي parmi le podium bon بعد من كفى لا سيزون نبقى ملاينا لو بيلون ولكن ce qui a marché ce qui n'a pas marché les compartiments لقد renforcés et c'est comme ça qu'on fait absolument merci beaucoup donc il faut pas critiquer voilà il faut laisser travailler tranquillement absolument très bien pour moi de vue d'accord merci beaucoup ok merci à toi على خير مادي على خير
عسلامك مس رضا. أمك تسيلي عمي واحد أمك تسيلي صباح كويس ونهار لاباس الحمد لله يكون لاباس صباح الحمد لله. أنت تسولر تسولر في عين بسام ولاية البويرة. بل عسلامة عين بسام. وي الله يسلمك. وين خيار الناس. الله يسلمك. أمك داش غيديني Je suis taisé aux jours, je travaille ici, on m'a donné un logement, c'est un âge. بعد العالي كاين ربي. الله يسلمك. Je voulais participer à l'émission Bénénique. Oui, Swing GSK. Oui. Pour donner mon avis sur la GSK, surtout avec le Paradou. Bien sûr. Alors, avec le Paradou, vraiment, bon, ils ont fait une très bonne première mi-temps. C'est bon, c'est normal. Oui. Mais les deux Nigériens dans la season, vraiment, c'est pas leur place. Hein. Ah oui. Vraiment, c'est pas leur place. Une qui n'est ça me plaît pas de les voir. Les deux Africains, Nani, ouais. Les deux Africains, Ouchiouk de Piston. Ils sont pas à la hauteur. Vraiment, ils sont pas à la hauteur. Vous connaissez, c'est n'importe quel... Apparemment, c'est vrai. Quel résultat sur plusieurs mois, c'est décevant. Ils ne contrôler un ballon, vraiment, c'est malheureux. Oui, c'est décevant, absolument. Quand on les compare à les Babou, à les Dali, à les Marissi, à les... Parce que je suis de la génération... Absolument. Oui. Franchement, c'est décevant, regardez, vraiment... Oui. Et mais malheureusement, le mercato est fermé, il doit travailler avec eux, non, بالك على كل حال لا بالغربي لا ويض نعم لا اللي جوار نظام وسند لا جي اس كا سي فري لا bien sûr les jeunes de série très années on les a pas encore vus hein absolument oui بالك صافي ندرا وهذا لونترينور الحقيقه مازال يتسيي باش يكونستيتيي اون فري ايكيب سوليد. Voilà, d'essayer le poste pour voir le rendement. C'est ce qu'il va être meilleur. Il va adopter certainement une équipe type. Certainement, une équipe type. C'est-à-dire, à 80%, c'est les mêmes éléments. D'un match à un autre. On bat des remplaçants. Je suis d'accord. C'est les deux Africains naturels la GSK comme avant. Ah oui, c'est les deux Africains qui viennent nous عجبنا. Non, mais franchement, je connais la GSK depuis je suis de la GSK depuis Kofi. Oui. Oui, c'est bien. On a jamais eu à des Africains qui ne savent pas. بالك ça viendra بزاف. Voilà. Inch'Allah. تنمرتك مسرضة. سليمة في السيبورتير كنت نجهز كان يتما عين بسام. هذا مكيش نتقارن تودرين دينا كنت عين بسام. لا ندير بالو العلوي. وي تسليمة في اللسن. الله يسلمك. تنمرتك. ميرسي بوكو. الله يسلمك. أيوة بليزي. على بروشين إن شاء الله. إن شاء الله. صح. ميرسي. الو صاحبي معاك. الزولة كمال مشي السيري صبا. الزولة حماية صبا الله يسلمك. الحمد لله. أمك كويس؟ أقدر دم واحد أكل نقرنها. أكل لله وسط يكسومك الساعة.
وي بصح لكن الا واش تيكس يوتو فورنا غسلنا كيف وي كاين بلوك كاين الناس ابسوليومون انيت تروح ضل الماتش يضلينا وتروح ضل ببعد كان التلفزيون لا التلفزيون ولا non, j'ai travaillé donc je n'ai pas pu. همك داش يتولد داش يتولد الماتش كاين الصندي يربحنا يخسر يقول لك غاير لا جياسكا افونس وي bon il faut critiquer ce qu'il faut critiquer positivement bien sûr objectivement absolument دوا العالي. Une chose est sûre que nous n'avons pas à dire une attaque percutante. فهمت؟ الو سمح لي كان راح اغلق تبوس لي هنا سمح لي وراك مع الناس باسكو كشمت الصوت هذا كاين هذا ما كان كمل هو لي هي با داتاك efficace. Il n'y a pas d'attaque percutante efficace. Oui. Reste beaucoup à faire de l'attaque. Tu auras la faut attaquer à personne parce que venir construire une équipe de zéro, ça prend du temps. L'entraîneur, il vient, il trouve une équipe et des joueurs. Donc, il fait avec. Absolument. Ça veut dire que c'est positif. Maintenant, tout ce qui est négatif, il faut le travailler, même pour l'année prochaine. Oui. C'est une équipe jeune. La défense est irréprochable, même s'il y a des petites erreurs comme ça, mais irréprochable. Absolument. Tu vois, donc, tu vois, on a balancé sur le Barcelone. Absolument, oui, la bonne commande. La grande satisfaction pour moi, c'est aussi Aït Abslet. Oui. Mais il bien comme il faut, on parlait de lui, mais qui est Mouala al-Hajjab, eh bien, on a de l'avenir sur l'Ariad Darwa. C'est un élément intéressant. Oui. Très intéressant. Il a gagné plus de duels. Il est pas ce joueur-là. Bon, le match était équilibré dans un premier temps. On la sortie de Khalifa qui était trop excité hier. On a compris ça parce qu'il jouait face à ses ex-coéquipiers. Il fallait qu'il prouve Hassan et tout. On a dès le départ envoyé le match ensemble avec des amis. Et Hassan a dit vers le Seki. Et à la fin, il prend un carton rouge, c'est un problème. 2 cartons jaunes. Deux cartons. On va dépasser le carton rouge. Voilà. Et bien, automatiquement, 2 jaunes, c'est le rouge. C'est un geste chouïa, hein. Geste chouïa. Il va c'est-à-dire qu'il est par rapport à ses ex-coéquipiers. Oui. Et ça finit, c'est des erreurs comme ça. Absolument. Donc, il laissait à 10, il y avait un ex-joueur du Asmaïtem, tu vois les matchs. Azouz, c'est un ancien des années 80. Il n'a toujours qu'à Snarnou. Il n'a pas Snarnou, il n'a pas qu'à 10, impossible. Il n'a plus qu'un Qayman 11-11. Il n'a que pouvait égaliser. Mais à 10 contre 11, avec une équipe comme celle du Paradou qui n'est pas présentée, il faut être sportif, sincèrement. Vraiment. Du monde, pour moi, parce que c'est un gros match aussi. Mais l'insuffisance, c'est en attaque. L'attaque, c'est toujours l'attaque. Les deux Africains, j'ai pas l'habitude de critiquer. Et ils n'arrivent pas à s'adapter avec la GSK. Non, voilà, je ne suis pas spécialiste. Je suis qu'un simple supporter. C'est l'avis de tous. معليش نخدم التالي نفرح سوداء. Absolument. غرق بس مولا بارادو. Qui est quand même un club sans de le dire parce qu'il n'a pas d'assise qu'on a connu dans l'histoire. كني صفات لي جوار بيكي ça veut dire nous connaître et c'est quelque temps هذا الصفار des fois puisque voilà je vais dire de Mohamed et il ne faut pas qu'on se décourage préparons le match contre le Mouloudia ainsi de suite au moins le podium
ولا سبورت ديال لاني بروشين ان شاء الله فوالا كيفاش فو باري سبورتيف ميرسي كمال ميرسي بوكو صح تسموها روح دواير صح الو العسلامة وخيلة ذا علي زي مونريال مرحبا يسكي علي مونريال عسلامة كيسموش صوفيا الساكي ميرسي ميريت شولض امشي السيرة اعمر دينا لقيا لاباس سمعت شطو حتى كيف حميحة شوية ولا عاد نساوي سوريا غاسني نحضر شطو حتى في قضية كندا ريتو سوليمون ثاني الكونغري كابيلني عندك صحيح سي كاسي زوينة مزنا نهضر الشطو حتى في جياسكا مي لو ماذا بينا باسكو البرانسيبال سوجي سي كاين لي رياكسيون بارابور للماتش نيجياسكا يعدم بارادو on permet aux fans aux supporters la GSK غادي لينا هو الانسان داك سوالين ديك voilà donc quelqu'un comme je suis un sportif et tout par rapport au match c'est qu'un match le match ما تعرفهم ما تخسروا ما تخمضوا après il faut pas mettre en cause tout par rapport à un résultat technique d'un match absolument oui سوريا ونربح على دافونس نشوق في الماتش الذي جانا ربحنا هذا شو دونك يا نحسوك نكونستي سيبورتور تسمى لا جي اس كا il y a un projet en place اسمي كويجر نويب لك لو بروجي يطف ان اوتر سونس اسمي اون فا كريتيكي اون فا نغيين في كي تصنع جي اس كا هذا شو ابري l'équipe est en phase d'apprentissage. On n'est pas à l'abri d'une malperformance. Même le stade de les jours à venir, un résultat on y a le stade. Absolument. Parce que c'est une jeune équipe. Ils veulent une équipe. Nous, le match ils veulent on est trop naïf. C'est une jeune équipe. Même s'il est avec une jeune équipe, nous on était trop naïf. Ils veulent qu'il y a beaucoup de réglages à faire au niveau de l'attaque et tout, mais je me suis dit, les techniciens, les c'est des gros pays. Absolument. Beaucoup de gens à Guinée, bon, à la place mais beaucoup de gens à Guinée, c'est par rapport la communication au niveau de la GSK, je pense que c'est une catastrophe. Voilà. Oui, il y a le match des déclarations. Après le match des déclarations, on a mis la jeune équipe en pression. Duma la conférence, parce que tu as armé. Duma la conférence, la motivation pour les adversaires. مخل كان عليه اكيد درا كان امتي حاب لا كومونيكاسيون ريسبونسابل لا كومونيكاسيون سي ماليس هضر يدس ماس بالحسن يفي ان تري بون طرافاي يا ان بروجي ومن بعد كيكربوس انت تهضر هذا كاينين سوي لكن ليميسيون كاينين يقبل هذا غادي يجاوب كويس وغادينا في لي بروجي ناس ينات سيمانيس ينات نكونين زران يا ترو سطال ترو دو لا جي اس كا mais apparemment ils n'y peuvent rien. C'est parce que l'équipe elle est les gens ils s'intéressent, c'est un nouveau projet, c'est innovant, donc on est obligé. يهضر فوينات في لي جورنو مكون ناس كاينين ناس جاو ماركي يا كيك جورنو سورتو لان دي جورنو سبورتيف pratiquement كل الناس ان اونتارتيان افيك ملال ان اونتارتيان سورتو افيك شريك ملال سامني يناد بون ثورا لي جورنو ils écrivent كنفغان ils sont libres en quelque sorte mais محسوب il y a parfois ceux qui écrivent les articles
il extrapole peut-être un appel téléphonique ومن بعد ils vont construire tout un entretien autour de ça. ومن بعد ils amplifient. Ils amplifient. Voilà, ils amplifient ومن بعد باش ينزل الجورنال. Même Franck Dumas, il n'a fait de la vidéo. خاطر اللي كانك ديناريو حاجه نكون هذا كاين تبع لي جورنو سبورتيف sur le net sur le PDF. Tu sais, tout le journal, un seul président qui parle dans le journal. Alors le président n'a qu'à dire dans le silence, nous le projet. Il ne faut pas expliquer le projet. Chaque match, on fait de la direction de la Diaska avant le match, en guerre morale avec l'adversaire. Après le match, en guerre avec ce qui vient le président. Il accuse le président. Le paradoxe, c'est quand le président du Paradis a fait un geste par rapport à la guerre morale qu'on a déclenché avant le match. Qui tire, il y a un porte-parole dans les médias, il y a un porte-parole là dedans. Il faut une certaine discrétion. Il représente tout que nous connaissons. C'est un supporter de la République, c'est un président de la GSK. Même nous connaissons. Oui, absolument. Oui, il doit prendre en considération. Il y a la communication qui est très Après, tu sais, à chaque fois qu'il y a une guerre morale, ça va influencer sur le résultat technique de l'équipe. Absolument. Et donc, dès que je te dis, je voyais qu'il y a des réserves. Inch'Allah. هذا فيا ما اللي سيبورتات لنا في الفرصه ليكيب كاين غادي ندير خدمه الخدمه العايه ابسوليومون الخدمه العايه هي قاد الصفرون وتخدم مالك كان لو ريزولتا ابسوليومون وي هذا هي يعطيكم الصحه غنروح نساعد فين تخدم معكم ميرسي بوكو علي متساولوا فوالا جيسبر ان شاء الله باينه ما تساعد ما غيد ان شاء الله بيان سور يا اوكان بروبليم شاك فوا سي ولا غيد واحد دو فوا تروا فوا de toute façon ça répond pas non الساكن يولي غير او كوموند دي ماشين كي يخدم ميكرو هذا كويس سي اون ديبلاسمون سي بور سا ماشي حاجه كشي ماشي حاجه كشي شابو بور توا عطيك صحه باين تخدم بمقاس مرد نينيز مرد نهضر مرد نوايا ابسوليومون مازال بزاف يلي ان ديريكت من بعد وني دينيغ بور سارتان يعني تيشكيفايونا ديكي فوالا فوالا تيشكيفايونا ديكي تيشكيفايونا ديكي يزمر هادي شي عام تي ميساج سفايبر كاينين هادي شي عام ميساج ديليفرا ديكي دون لو ديريكت دو سو سوار نا دو دومان كيجبد نوتي زنكا سين يسيولن سفايبر اوكي داكور ما حنساعد فوالا كما عليهم ميرسي ميديكال يعطيكم الصحة يعطيكم الصحة أسجل السلامة سمير وقيلة ياك سمير في النور سمير سي النور دو لا فرونس عندك الليل وقيلة الليل شو بعد شويه في الليل على كل حال غادي يجيو الفيلاج كورنس ميرفيل اكزاكتومون با تري بيان لا سلامة اقرا عليه فرونتيير كيسلم ربي لي فرونتيير افيك لو فرونتيير بلجيك جوانوا بلجيك لا بلجيك فوالا كل لا بلجيك ام كسمير صبا تروطوار الضروات د فرنسا تروطوار كوش الله معليش ومن بعد وين تصلصف واقيلا ها
لي فرونسي تكلي الشيخ كان بلجيكي فين جيت ما فاهم والو كاين فوالا صوت دمها اننا لا بلجيك اننا كومون ريكونيتر ان بلج لي فرونسي تساوي ساكينين ناكي ما طبوات الظلامات بور سافوار ما شورنا خطير ماشي طبواتنا يسكوي ذا قروا يسال يسكوي انا حمل لي فريد حمل فريد لي فريد لا حمل لي فريد عندك صبا اوكي طبعا اقلع بك لا جيس كات سوالي نهار هكا دي قوتا شويه مي فوالا شاد خدمه والله شتي من سي مقارب الليل تشامل سي والله تشامل ولا ما تكومبري ولا طبي تدت ولا ما تكومبري ولا تكومبري باسكو عجبني لا بروميير ميطون يزون بيان جوي وي ابسوليومون وي لا بروميير ميطون يزون في دي ريتم يلها لعبنا بيان ومن بعد نضل صحيح تعرف كانوا طالعين 10 مينوت ابرا لا دوزيام ميطون يزون بيان جوي معناتهم بعد صاي ومن بعد زين فشلن كان نسنا مرة كان صاي وي وي كلنا اللي اباتيو براتيكمون اباتيو الحمد لله انه كيسير واحد 4-5 ظليو ولا لا ترانسفيرسال دو فوا يتصوبي ومن بعد دومينانت في البالونس في النظام وي هكا ديجا لا قرايون على ارتفاع العقل وي دي قوتا مي فوالا الا الماتش يتزوزو هذول لي بون ريزولتا ني باسكو با بون من منين نسنت السنغال المورال وي باسكو ماشي الماتش على كل حال كاين لي سي بون نقدر ندير الماتش نيض اللي كي يعني في ماتش ما كاينش غير كونتري والله ما هو انت كي دينا الصح وروح غير ردينا وضر غير هذا شو لي زانسيدون يضران دونك باش هكا دينا ولا كاين ولا في يوتيوب ولا في فيسبوك والله زي شو كان لي زانسيدون ولا دينا الفوتوغراف نين تزوجوا وقال جيسكا سي جورناليست جيسكا هذا شيء اللي كنت البريزيدون سينوك بريزيدون من باراب وي لا فيديو مش ولا ما ولا ولا من بعد يوتيوب بس صفر اي باسكو ولا لا جيسكا تقولنا في لا باج فيسبوك اوفيسيال ينس نون با في بار دونك دادير انا تمدي تقص نسيب على كل حاجه اي سي مالورو هكا على كل حال سي مالورو كي كينون نكون نروح نتورا تيزوزو وني زاكار افيك دي فلور اي تو مشيت ورا صاحب الغوصن يخمنا كان سي با بون بيان سور سي با بون اشو كان يفو با كون رونتر دي جون سن نكوني كما كان فير بلي فوالا يوم تاعنا دارا راح كان تسوي لا نكوني مزورين نعم في قارن كنت تاعنا دارا مجهول مثلا مجهول وياك شتا توالد مجهول فما ضمك ايه دونك انت لازم الحال خدم له كاكا باش ديستابيليزي ليكيب ديستابيليزي بورتور tu vois ايه ومن بعد على لونغ افورس وين يسوق من يخدم يتصورب بناينات نسال دي زين النذيريت ادي فين اكل خارنوني قبيح تفهموا حاجه شنو نقول الهضره ايه فورس كاينين انسان يقبحن خضر كان تسوعين يومنا هذه السي غادي تديفوندي في يمانيس بارابور ان سيتوياسيون في الحقيس ومن بعد تسجل ويض تسطفنا كاكيا يمدانا هذا سقران نسيت ظلمني مي تسطفنا كنيا الوغ كو نسيت ظلمن فما خلينا كنا نروح لدي فارن ومن بعد يحصل ايه فوالا سي فريمون عرفني الجيريا عرفت مليح بنين وعرف مليح معليش سي بور سا طبعا كان والله الديريكسيون شو نقدر نرد على فمي ولا كونفيرونس دو بريس الجمعه يزعف شويه بارابور زراره هناك بارابور Non, c'est la presse. Il y a certains journaux, ils rapportent des choses inexactes. Donc, افتينا عيبود يزمن الحاليون يهضر يز كان كاعطي طامي كان كاش حاجه غنفكر ادي فاست نارتيكل الناس تفهموا انا كولا كي سونطر دي سيد دي ستابيليزي زراره يشاف شو يشاف يعني فريمون ايه ومن بعد دوما هناك نكونوا ils ont une feuille de route ils la respectent باش la feuille de route c'est de former de constituer une équipe ومن بعد الزر تبين
مي لا ريزون على كل حال ميتو راه يقدر يخدم لي شويه العاليه. Oui, c'est le moment. D'accord, il est en train d'essayer tout le monde, mais il faut mettre une équipe en place. Absolument. C'est vrai, mais là, on une équipe titulaire, une équipe vraiment. Parce que les enfants sont traînés au dehors, على كل حال وشي نبدا تيستوني في ماتش ما كاين. شوف لا بروميير كونفيرونس دو بريس يخدم فرانك دوما. نكيني بون في با الفوتبول بون وتبع انا مليح من بعيد كان ومن بعد نشوف نفيستير ان بو بور لا جي اس كا ومن بعد la première question est se poser est-ce que c'était le mois d'août est-ce que vous pouvez nous donner de façon innocente est-ce que vous pouvez nous donner une équipe type de la GSK qui va jouer Ined non je fais خدمة سيدنا الناس الصوصاية كنا un petit peu Ined ça ne se passe pas comme ça Ined باش une équipe type il faut du temps donc il faut qu'il travaille beaucoup باش يشوفوا une équipe type mais tout après 6 mois il est 7e mois une équipe personnellement je pense que c'est le moment de nous montrer une équipe type ومن بعد تسيلين يون سينا كتصورهم بلاصين مي ويا il faut qu'il soit titulaire voilà بصح انت يعني خدمات انت كيكسبري على كل حال يوم هنا كيقدم المام لاكين والفوت لاكين سي لا ميم شوز وي كاين جي با اون ايكيب تيتولار جي با دي كادر نكوني كان سي انت كي الجزائر هذيك اللي دونك تبديل هنا كيكسبري كي باش كنظمو موتيفي لي جوار تخمم بلوس فوالا دائما il va faire le nécessaire باش هذا الدفاع هذه كي ليكيب تيتولار ليكيب كي فا انغاجي وي سي ان تروك شو كان توري لقى من ايكيب يعني بلان لي جوار كومام سي اون ايكيب يعني فريمون لي زافون سون تاع هذا ماركيني لو كان هذا ماركي وتشيني هذا ماركي في ستوني سي بون ديبلوكي الحال هذا سي فري ما منين لغن لاشين كوا دي مومو تماركينا راه يسون بلوكي دي زافون سون تاع نيسيني نو يتفقيت العقل توري يتفقيت العقل alors voilà ils sont sous pression malgré ولاش لا بريسيون هو عمر قالوا لاش لا بريسيون اللي تخدم اللي ممتن على كل حال ما لا بريسيون هني الشعب ولا ما خمم لا بريسيون absolument espérons que ça va aller meilleur الزاد ان شاء الله كمان كان كايني ان شاء الله نخسر خساره نكون نمشي كي لي صالح حتى شو سنين لي جورناليست ني باسكو الناس يقولوا نضل نلعب شامبيون الناس من الناس كي نلعب شامبيون وي ابسوليومون الناس كنا نلعب المانتيا ابسوليومون اذا صحيت على حق هذا ولاني سي فري ترى ما كانوا سيري المانتيا نتيت كاع تجي بونيس انت اسمع وقت تنونطرينور وقت ماذا بهم انت جامي تخمين ديكلاراسيون انت قوريسي فادي فا دوزيام فادي فا برومي لو كان هذا هو الشامبيون مي فوالا مي وتدي قرار وتدي قرار انت داخل بوليس لو كان هذا هو الشامبيون حق ربي هتسمى كني يعني اونيتمون سي ان تيموناج بيرسونيل enfin c'est mon impression personnelle فينا الماتش ني كونتر عين مليله حق ربي ولا فرانك دوما فيريتابلمون تري توشي بار لو ريزولتا il était très touché ولا على النيس ماشي خاصك نتصادصا يسوق ما كان جي سونتي بلي اون فون دو ميم يتي فريمون ديسو posez la question il est je suis déçu pour les joueurs parce que خدمة نوق من لا ريوسيت ولاش فوالا يروح هذا الماتش نظام يروح دوماج سي دوماج إلا قالت أنا نبردي لي بوان تيزيزو إلا خونا نطفت نربح إن شاء الله إن شاء الله إن شاء الله تنربح كوني كان هذه دات من سالي جواركم ملي جانا قيلهانكم ابسوليمون تنميرتي كتنمير ان شاء الله خدمنا بون ريزولتا فوالا ان شاء الله au moins on va finir dans le podium deuxième la troisième تنميرتي on a fait plus de 10 minutes معليش الدموع معليش الحمد لله مثل بخير الحمد لله مثل بخير اييه ميرسي فوالا ان شاء الله يسكتوا ولا مكانه صح ملميت هذا الدوال مرحبا يسك تنمير صح حتى دموع ميرسي بون سواري اييه ابو دمام